مجلس قوام لعلوتن ما أخلوتن ما رحا حواحت حدا مأتوي حزب تجراي بمريخ ودو حواحت الناتا مرحة دحرزة كادو مريرني عصر شو عتعمت برتاو تقادلو كبر مسوات النت كفيلون فاششتاو سرعة درقس عيرو عدي كان من بتتان زد حانا حدش حقا منقستاو سرعة كتكال زقبرة حزبيو نحقا منقستاو سرعة تغطيلو بزهوا مريحنتن زكادو كل مداي قالسن أما لا زهاجر نسلستا عصرت عامتات علم زمسكرو أب سلام أب لمعاتن ديمقراطية زخرع تاريخنا مسرح تخايليو أب قعزو سلاماون لمعاتاون ديمقراطيون قالسنا نهلنا أو حلوف قالسنا تسعروا صلاتز بتجراي أو ودبنا حواحتن حزب تجراي زنس أصرنا يصليت زي قارص سلامن وفرتاتنا تخيرود دحر مصناح حزب تجراي نمصنات حزي كاليو إلهم أو زقمتو وجزيه زرايات أكيبا ما بلع لهزنا جينوسايد كفتصم أو عدنا دما تاريخ يقرأ زي ولو كل مداي قفعن برستن فتصيمامي اتبسلا كوينا تقديم زرداء ورجع حزبنا مريح ودبو حواحتن بترقا من سلام إيدوم من تزرقحون سماع سلا زي ترخبه كمزيز نورنا بحتاو ممارس مكيت كان سعر كان موسى طرح بمن بارو بمريح ودو حواحتنا تمرحه أنصارت يابلو علي زكاية دوم مرير صنتتن دجن جنبارن بمت إسسار بمستنكراو صنعات مكيتو نايزو سيدما وعلى سلام بريتوريا غفرم أخي إليو سممع بريتوريا زفوتورونا سلام هواهو انتهالو وكا بمولو النت كتكبر بزي مخالو أفتحتو وررت زول لهزبنا حراي وصن حق منقستاو قزاء تقراينا بعلوان نوي تملسن زتمزاولا زتصدرن هزبنا نعم مربوتهم لس لزي تقبره حزون كرفحنا وراخ دفن توسخ واقا يخفلن الله أفتحتو وررت زول لهزبنا ون مسولو توقو في فترح زي كونس بمانناتو مخنيات بصلاحتا يتسأنت الله أبلع لهزبنا استدعنونو ما عليا زي بلوم صقامات نخفتحو زخيل تنكر وشتاو حدنتنا عقيبو استراتيجيك عقمتات مغتو وديبو بقوع مريهنت بمهاب ناي مدر دار عقمنا خبرخن سمع بريتوريا بستمالا أقباب نخفت سامن أو كند ممراح نولك سلطانون روحون كبل بهراو ربحاتاتنا مهجار تسأميدو خسرح تسأنحه حدش جزاء درب جلة بهراو خحدات نايزو كله تفاعات بمورالم بتاريخن بزلع على درجات حتى تمخانو كسمرلو يقبع جلة بهراو خحدات نودبنا فريسو استراتيجيك عقمتات مختنا بتينو حدنا حزب تجراي بمدخام ناي مقبار تخلو تمنزعو بصلاة نخنبركه خمسناي وشتن قدامن حيلتات تلافينو سلطان بقدامنت نخبحت كل عينة ربرمنا كاده صنيحيو يخون مبار ودبنا حواحات نخلهم استراتيجيك عقمتات مختنا بمتحبار زكادو وحلول سلاماو بوليتيكاو قالسي نملات حزبنا بزساتفو وفرم بيتان نت سلطان بحيتو أنصار بهراو ربحانا الناس رح تصنحه حدش جزاء دربي كابز زحازو سلطان كإلا سالاز تجبره نسو أوشتو حبيو حزبنا دنجارو لوت صنحنا يا سلالفا بهاري انت قلعن نابدن بو انت تنبر نحنا دما أبزوا علمانا سميرنا ربحاتاتن بهجتاتن حزب تجراي أبزر رجعوزون زبصرون وسنت بهراو أجنداتات كنزت متشو كنتات تفاتير الله كابز بمجاس أب حلوف زواخنن جزين زملت أننا عدلات سقطات نمكحاس بزخل نهزبنا حطوتات درجة بدرجة نمفتاح مريحنا تشبوت تجبروا من قصاص نمجمار ما أخل زجبروا وسنت بيراو أجندات النزت يلو بيراو حدنتنا وحسل على ونتنا عبت تزل مريحي حساب تعجبوا حدا أو حلوف حشد اشتوارح زنورنا فساس ما مدوات مجمجام كلته اللو عالماوي جيوبوليتيكاون هاجراون كنتات بمنصر نتجراي زهلوا ترجم سلسته كسلتنا يقال سان فتاتن ما أخذ زجبر مدرخ لعلوتن ما أخلوتن ما راح واحد بعوة من قدي تساليت الله كلته نايزك الله ومدرخ تساتفتي أكلات أبزك الله ومدرخ تساتفو لعلوتن ما أخلوتن ما راح كلته 140 عندك أنستيوس تساتفالو بدمر 11,330 شوعاتن تساتفتس ترخبلو بيراو حدنتنا نمحاصل على ونتنا بزبل مرح حساب كعشران سلستن كساو 15 مازيغ 10 شوعاتن عام تمرت أو كتما مقالات دراش حاولت سماعتات تأكيبنا أو تقلالي كونتات ودبنا حزبنا زرزر قم ميتنا كايدنا زلونا تدرارب تسقمات زفتو حلو نايقان سأنفت بمنصار مدرخنا بعوة الجباب تزازي مولا كاف تاريخ قال سنان حزبنا مريح ودبنا حواحتن وسدته مكرون تهلوه يتقعزو بلو مص من قد تراح زوداس لزي خون
أبز حدش معرف سلامهم بوليتيكاو قاسي فتنتن هلخ كازودو فتناتاتن كقط منا خمس خلو أميتنا بهجن كبرن هزبنا ون مقبار دم ديمنا خمس صعب على عصرته حوراو قوام مجلس أوسينا قالنا ثلاثة مجلس قوام حدا بهراو حدنتنا نمحاصل على ونتنا عبتحتزل مراح حساب بمعسال جزاتا وحدنتنا نوانو خملاس تمزاولت تسدد هزبنا وحسنو تحلينا مربوتو خملاس عبتحتو ورر تحايلتات كوينو حصار مكرو زرزول هزبنا حران خوص كلهم استراتيجيكاو عقمتات مختنا بمتحبار سلاماو بوليتيكاو قاسي كم نحيل قال ناتو كلتا نمدبات حويتن داق مهنصتن زلعله تخرت بمهاب بزتودبنا حفاش من قصاص كمراح بمقبار ببدرجو زله مريحنت بزلعله توفاينت وسينو خوفر كاب تصاطفو حفاش تنصيلو زكار من قصاص قلالنس يولو بمخانو بمغنزاب باغزبنا بمتنتان حدر جغانو سماعتاتنا تحنقيتنا أسروم ناتختلنا أبداقم حويتن هنصتن تقراي بستنصر استراتيجين أنفتن مسرات قطواي زخونه طقم هفت بمتئتتاو قدامنا زوهاوم حرسوا خفلتات بمنصار بحافشا دما ملا حزبنا بفتحاو تطقامت زخونلو ناي داقم هنصتن حويتن تلمب بقلطف تغبراون مغبار قال ناتو ثلاثه ابز حلفو وانات حزبنا بقوع غلغالوتن فتحن خيركب ببعلاون ودعون مخنياتات ابز خفا صقم غلغالوتن صامئ فتحن مصنحو نرداينا ابز مداي حزبنا لب بمعباي نزرعيات تصوارنتن تعقستن دما نندينا نزي بمردا امداي زفرصتان دحنتن زرعيو صقمات اورا مريتن محدرا معدنن زرأ زلو حدغኛ ኩነታት ህዝብና አሳቲፍና ናብ ስርዓት ከአቱ በመግባር አው ስሉጥና ወሃባ ግልጋሎትን ፍትሐው ተጠቃምነትን ከረጋገጽ አበርቲዕና ከምንቃለስ ንዝነበሩ ጸገማት ፈቲሕና ንሕሉፍ ብዘካሕስ ንህዝብና ክነገልግል ቃል ናአቱ أربعة بسنك جينوسايد ዝተሃሰየ ቁጠባና ክሳብ ሕዝናው ንውር ናይ ምምላስ ስራሕቲ ብዕቱ ኣይተጀመረን በዚ ምኽንያት ድማ መጠን ድኽነት እናወሰኸ ይኸይድ ብምህላው ህዝብና ብፍላይ ድማ ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ምስ ዝፍጠር ዘሎ ዓለማዊ ኩነታት ለገስቲ ትካላትን ክገብርዎ ፀንሑ ውስን ሓገዝ ምቁራፁ ስዒቡ ኣብ ህዝብና ካልእ ተወሳኺ ፀገም እናኾነ ይመጽእ ኣሎ ስለዝኾነ ድማ ቁጠባዊ ሕውየት ምርጋጽ ንፅባሕ ዘይበሃል ናይ ህልውና ሕቶ ኮይኑ ይመጽእ ብምህላው ኣብ ምድንፋዕ ማእቶ ዝለዓለ ርብርብ ብምግባር ዓርሰ ምርስኮሳና ዘውሑ ስራሕትን ምስራሕን ዓርሰ ምትሕጋዝ ብምጥንኻርን ብዝለዓለ ሕራነ ከም እንረባረብ ነረጋግጽ ሓሙሽተ ስምምዕ ፕሪቶሪያ ውፅኢት ክቡር መስዋዕትነትና እዩ እዚ ስምምዕ ንዝተኣወጀልና ጀኖሳይዳዊ ኩናት ዓጊቱ ናብ ሰላማዊ ፖለቲካውን ቃልሲ ዘሰጋገረና ስለዝኾነ ብግቡእ ንኽትግበርና ተቃለስና መጺና ኢና ንተግባራውነቱ ድማ ሕዚ እውን ተኾነ ተወሳኺ መስዋዕቲ ንኸፍል ኣለና ይኹን እምበር ብሰንከ ውሽጥና ተፈጢሩ ፀንሐ ብሄራዊ ክሕደት ብወገን መንግስቲ ኢትዮጵያን ተፈጻምነት ዝስምዕ ቁርፀኛ ዘይምዃን መደራደርቲ ኣካላት እውን ዕጥቂ ፍትሑ ካብ ምባል ሓሊፎም እቲ ስምምዕ ብፓኬጅ ንኽፍፀም ዘርእይዎ ድልውነት ውስን እዩ እዞም ፀገማት ተመጋጊቦም እቲ ስምምዕ ክሳብ ሕዚ ብምሉእነት ኣይተተግበረን ብሰንኪ እዚ ድማ ኣብ መዕቆቢ ማእኸላት ስደትን ትሕቲ ወረርትን ዘሎ ህዝብና ኣደዳ ጥምየት ሕማምን ሞቱን ይኸውን ኣሎ እዚ ፀገም ክፀወሩ ኣብ ዘይኽእለሉ ብርኪ እውን በፂሑ ይርከብ ሕዚ እውን ኣብዚ መዳይ ዝተረኣየ መሰረታዊ ፖለቲካዊ ፀገም ብምፍታሕ ሕገ መንግስታዊ ላዕላውነት ትግራይ ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ክምለስ ህዝብና ሓራ ክወፅእን ውሕስንኡ ተሓሊና መረቦቱ ተመሊሱ ስሩዕ ህይወቱ ክመርሕ ፖለቲካዊ ዘተ ክጅመር ገበን ጀኖሳይድ ኣብ ልዕሊ ህዝብና ዝፈፀሙ ኣካላት ተሓታትነት ክረጋገጽ መደባት ሕውየትን ዳግም ህንፀትን ብዕሊ ክጅመር ስምምዕ ፕሪቶሪያ ዘፈራረሙ ኣካላትን ማሕበረሰብ ዓለምን ኣፈጻጽማ እቲ ስምምዕ ክግምግሙ ግቡእ ቃልሲ ክግበረሉን እናፀዋዕና ህልውና ህዝብና ንምውሓስን መሰል ዓርሰ ውሳነና ንምርግጋፅን ኩለ መዳይ ሰላማውን ፖለቲካውን ቃልስና ከም እንሕይል ቃል ንኣቱ ሽዱሽተ ውድብና ሕዋሕት ብህዝቢ ተፈጢሩ በብምዕራፍ ቃልሱ ህዝቢ ወጊኑ ብሓውና ተፈተነ ብህዝቢ ተሳሒሉ ኣብ ጉዕዞ ቃልሲ ዘጋጠሞ ውሽጥን ግዳምን ፈተናታት ምስ ህዝቢ ኮይኑ እናበድሀ ን50 ዓመታት ኣብ ቃልሲ ዓወትን ጽንዓትን ዘለቐ ህዝባዊ ውድብ እዩ ስለዝኾነ ድማ ኣፍልጦ ውድብና ሕዋሕት ዝምልከት ኣብ ልቢ ህዝቢ ትግራይ ተኸቲሙ ዝሓደረን ብህዝቢ ትግራይ ዝውሰን ምዃኑን ንኣምን ኢና ይኹን እምበር ብሰንኪ ዘጋጠመና ጀኖሳይዳዊ ወራር ሕጋዊ ሰውነት ውድብና ብመንግስቲ ኢትዮጵያ ተሰሪዙ ድሕሪ ምጽናሕ
ስምምዕ ፕሪቶሪያ ናብ ንቡር ንኽምለስ ዕልባ ዝረኸበ ጉዳይ ምዃኑ እናተፈለጠ ብቦርድ መረፃ ኢትዮጵያ ብተደጋጋሚ ስምምዕነት ፕሪቶሪያ ብዝፃረር ኣገባብ ናብ ተራ ቴክኒካዊ ጉዳይ ወሪዱ ውድብና ከም ብሓድሽ ንኽምዝገብ ንዘካየዶ ህዝባዊ ምኾተ ከም ዓማፂ ንኽቁፀርን ተደጋጋሚ ፃጥ ንኽገብር ምፍታኑ እናኾነና ሕዚ እውን ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ሕጋዊ ሰብነት ውድብና ናብ ንቡር ንኽምለስ ንፅውዕ። 7 ህዝቢ ትግራይ ብሰላቕ ቃልሱን መስዋዕቱን ካብ ዘረጋገፁ ሕገ መንግስታዊ መሰላት ሓደ ምኽባር ላዕላዊ ስልጣን ህዝቢ ምዃኑ ይፍለጥ። መግለፂ ድማ ብዝመረፆ መንግስቲ ክመሓደር ምዃኑ እዩ። ይኹን እምበር እዚ ከምዚ ዝበለ መሰረታዊ መሰል ተደፊኡ ብዘይመረፆ ግዛዊ ምሕዳር ክመሓደርን ተፈሪድዎ ኣሎ። ኣብ ልዕሊ እዚ ድማ ሕጋዊ ቤት ምኽሪ ክፈርስ ተገይሩ ሓደ ግዜ ኣመኻሪ ካውንስል ስዒቡ ድማ ግዜያዊ ቤት ምኽሪ ብዝብል ንሕገ መንግስታዊ ስልጣን ህዝቢ ዝጥሕስ ህዝብና ዘይተሳተፈሉ ገዚፍ ናይ ግልጽነት ፀገም ዘለዎ ገዛኢ ሓይሊ ኣብ ልዕሊ ህዝብና ክቕመጠሉ ተገይሩ እዩ። እዚ ድማ ፍጹም ፀረ ዲሞክራስን ፀረ ሕገ መንግስትን ብምዃኑ ፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ እናረጋገፅና ካብ ግዜያዊ ምሕዳር ናብ ህዝቢ ብዝተመረፀ መንግስቲ ንምስግጋር ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ብማዕረ ዝወዳደርሉ ሰላማዊን ዲሞክራሲያውን ፍትሓውን መረፃ ንምክያድ ግዜያዊ ምሕዳር ትግራይ መንግስቲ ኢትዮጵያ ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ትግራይ ነዚ ዘድሊ ብቑዕ ቅድመ ምድላው ክገብሩ ንፅውዕ። 8 ረብሓን ሓደጋን ህዝቢ ትግራይ ሓበራዊ ምዃኑ ናይ ርሑቕን ቀረባን ታሪኽና ዝተምሃርናዮ ሓቂ እዩ። ስለ ዝኾነ ድማ ሓድነት ህዝቢ ትግራይ ንምዝራግን ብገርህን ብጉርሕን ብግልፅን ብሕቡኡን ዝሰርሑ ዘለዉ ኣካላት ኣደብ ክገብሩ እናፀዋዕና ዝረኣዩ ዘለዉ ፀገማት ትርጉም ብምሃብ ብኣጋ ክእረሙ ክግበር ብሄራዊ ሓድነትን ክብርን ህዝብና ተዓቂቡ ክዘልቕ ግዜያዊ ምሕዳር ትግራይ ተናሕናሕቲ ውድባት ፖለቲካ ትግራይ መራሕቲ ሃይማኖት ዓበይቲ ዓዲ ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝነብር ህዝብናን ይግባእን ባህልቲ ኣካላትን ኣብ ምጥንኻር ውሕስ ህላዋና ዝኾነ ሓድነትና ብውነ ክሰርሑ ፃውዒትና እናቕረብና ኣብዚ መዳይ ካባና ዝፅበ ኩሉ ንምግባር ድልዋት ምዃንና ነረጋግፅ። 9 ካብቲ ገጢሙና ፀንሐ ውሽጣዊ ናይ ምብትታን ሓደጋ ብዝተወሰነ ተናጊፍና ናብዚ ሕዚ ንርከበሉ ብዓይነቱን ትሕዝቱን ዝተፈለየ መድረኽ ቃልሲ ንኽንበፅሕ ናይ ህዝብና ብፅሒት ወሳነ ብምዃኑ ንዝገበርካዮ ኩለ መዳይ ቃልሲና ንኣድና ዝለዓለ ምዃኑ ንኣዳና ዝለዓለ ምዃኑ እናረጋገፅና ብቐፃሊ እውን ኣብ መደባት ሕወትን ዳግም ህፀትን ትግራይ ምውሓስ ግዛእታዊ ሓድነትና ኣብ ምርጋፅ መሰል ዓርሰ ውሳነ ዝተወደበ ቃልስኻ ክትሕይል እናፀዋዕና ካባና ዝፅበ ኩሉ ዓይነት ዋጋ ንክንከፍል ድልዋት ምዃንና ክነረጋግፅ ፀልካ ንፈቱ። 10 ዝኸበርካ ኣብ ውሽጢ ወፃእን ትነብር መላእ ህዝቢ ትግራይ ሰላ ተወዲብካ ዝመከትካ ኣብ ልዕልና ዝተፈነወ ናይ ጀኖሳይዳዊ ኩናት ኣብ ምምካት ዓለም ዘስደመመ ዲፕሎማስያዊ ፖለቲካውን ኢኮኖሚያውን ፀቕጥታት ክዓርፍ ጌርካ ኢኻ። ንስለ ትግራዋይን ትግራዋይነትን ተወዲብካ ዝተቃለስካ ጀኖሳይዳዊ ኩናት ተዓጊቱ ናብ ተነፃፃሪ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ክንሰጋገር ጌርካ ኢኻ። እንተኾነ ግና ሕዚ እውን መልክዕ ፖለቲካዊ ቃልሲ ተቐይሩ እምበር ዕላማና መሊኡ ኣይተዓወተን። ህዝብና ሓራይ ወፀን ላዕላዊ ግዝኣት ትግራይ ኣይተረጋገፀን። እቲ ካብ ጀኖሳይዳዊ ኩናት ዝተረፈ ህዝብና ብጥሜት ይሕንዘፍ ኣሎ። ኣብ ማእኸላት መዕቆቢ ተመዛበልቲ ኮነ ኣብ ስደት ዘሎ ሓሰራ መከራ ይርአ ኣሎ። ሰኣን መድሓኒት ናውቲ ሕክምናን ኣደዳሞትን ስቃይን ይኸውን ኣሎ። ብሓፈሻ ናይ ህዝብና ኩለ መዳይ ፀገማት ሕዚ እውን ኣይተፈትሑን። ስለ ዝኾነ ድማ ባህጊ ትግራይን ህዝባን ብዝተማልአ መንገዲ ክሳብ ዝረጋገፅ ከም ልማድኩም ብዝተወደበ መንገዲ ቃልስኹም ክትሕይሉና ፀዋዕና ውድብና ሕዋሕት ማእኸል ስሕበት ፖለቲካውን ሰላማውን ቃልሶ ብምኽባር ላዕላውነት ኣብ ትሕቲ ወረርቲ ዘሎ ህዝብና ሓራ ምውፃእ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝብና ናብ መረበቱ ኣብ ምምላስ ማእኸል ገይሩ ክመርሕ ወሲኑ ክቃለስ እዩ። ብሄራዊ ሓድነትና ንምውሓስ ላዕላውነትና ውድብና ብምጥንኻር ንመድረኻዊ ተልእኹ ነብቅዕ ዘለኣለማዊ ክብሪ ንጀጋኑ ሰማዕታትና ላዕለወትን ማእኸለወትን ኣመራርሓ ሕወሓት 25 ሚያዝያ 2017 ዓ.ም መቐለ